أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. कल हमने ये सबक पढ़ा था, आज की दुराई करते हैं पहले, फिर हम इसको आगे शुरू करते हैं. नादिया. अरीशा. السلام عليكم. وعلیکم السلام. آپ مستاجر ہیں؟ عائشہ. آپ مستاجر ہیں. دونوں کو پڑھیں بھی اور ٹرانسلیٹ کریں. میں نے کل کی کلاس نہیں لی تھی. صحیح. اوکے. خان. آپ نے کلاس لی تھی کل؟ ہاں آپ اس کو پڑھیں بھی ترجمہ کریں. السلام علیکم، سلامتی ہو آپ پر. اگلا بھی آپ ہی پڑھیں, باقیوں کو نہیں آتا. وعلیکم السلام، اور آپ پر بھی سلامتی ہو. أريد شقة من فضلك. ترجمہ معلوم اس کا. میں ایک اپارٹمنٹ چاہتا ہوں برائے مہربانی. ہاں، لدينا شقة جميلة. میرے ہمارے پاس ہے ہمارے پاس ہے ایک اپارٹمنٹ خوبصورت. ہمارے پاس ایک خوبصورت اپارٹمنٹ ہے. اوکے. كم غرفة في شقة؟ كتنے كمرة ہے أبارمنت میں؟ في شقتي 5 غرف. أبارمنت میں 5 كمرة ہیں. في أي دور شقة؟ اپارٹمنٹ کس منزل پر ہے؟ ای دور کس منزل؟ اپارٹمنٹ ہاں، کس منزل پر ہے؟ شقة في الدور الخامس. أبارتمنت 5 منزل پر ہے. أريد مشاهدة الشقة. میں اپارٹمنٹ دیکھنا چاہتا ہوں. مشاہدہ. دیکھنا چاہتا ہوں. تفضل ادخل هذا باب شقة. تفضل برائے مہربانی. برائے مہربانی داخل ہو جاؤ، یہ دروازہ ہے. اپارٹمنٹ کا هذه شقة جميلة. یہ بہت خوبصورت اپارٹمنٹ ہے. یہ خوبصورت اپارٹمنٹ ہے. نیکسٹ اسٹوڈنٹ نادیہ. السلام عليكم. وعلیکم السلام. اب آپ اس کی کوشش کریں. آپ مستاجر ہیں. علیشہ آپ مؤجر ہیں. اوکے. جی آج میں فرسٹ کلاس لے رہی ہوں، بٹ میں ٹرائی کرتی ہوں. اوکے. السلام عليكم، آپ پر سلامتی ہو. المؤجر التاجر. جی آپ کنٹینیو کریں. المؤجر تاجر. وعلیکم السلام، آپ پر بھی سلامتی ہو. المستاجر اريد، میں چاہتا ہوں. شقاتا اپارٹمنٹ من فضلك، یعنی کہ میں آپ سے برائے مہربانی آپ سے اپارٹمنٹ چاہتا ہوں. المؤجر اپارٹمنٹ چاہتا لدينا، ہوں. ٹھیک ہے. اپارٹمنٹ چاہتا ہوں. لدينا تو حاصل، لدينا ہمیں دے دیں یا لدینا ہمارے پاس ہے. ہمارے پاس ہے. شقاتا اپارٹمنٹ جميلة، خوبصورت. ہمارے پاس خوبصورت اپارٹمنٹ ہے.
المستأجر كم كتنے غرفة كمرة ہے في الشقة apartment میں كتنے كمرة ہیں المؤجر تاجر في میں شقة apartment میں 54 غرفة كمرة ہیں 55 دي 55 كمرة ہیں المستأجر في میں اجی کون سی دوری نے کہ کون سے منزل پہ ہے شقہ اپارٹمنٹ کون سے منزل پہ ہے شقہ تو اپارٹمنٹ فی میں دوری خامس پانچویں منزل پہ ہے المستاجر اريد دو میں چاہتا ہوں مشاہدہ تن دیکھنا شقہ تن اپارٹمنٹ کہ میں اپارٹمنٹ دیکھنا چاہتا ہوں تفضل برائے مہربانی ادخل داخل ہو جائیے حاضر یہ ادخل بابو دروازہ ہے شقد اپارٹمنٹ کا یہ اپارٹمنٹ کا دروازہ ہے المستاجر حاضر یہ شقد اپارٹمنٹ جمیلات خوبصورت ہے ये खूबसूरत अपार्टमेंट है। ओके नेक्स्ट रेहाना। जी सर अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। अरिशा आपने भी प्रैक्टिस करनी मुझे है साथ या नहीं? जी ठीक है, लेकिन मैं अगर ये अरेबिक होता तो अच्छा होता सर, फिर भी मैं कोशिश करती हूँ। चलें तो अरबी को देख के पढ़ लें, तर्जमा जी करने साथ साथ। जी जी अस्सलाम वालेकुम, तुम पर सलामती हो। वालेकुम अस्सलाम। अल मुस्ताजिर अस्सलाम वालेकुम, तुम पर सलामती हो। अल मुअज्जिर वालेकुम अस्सलाम, तुम पर भी सलामती हो। अल मुस्ताजिर उरीदु शक्कतु मिन फदलिक, मैं एक बराए मेहरबानी मैं एक अपार्टमेंट देखना चाहता हूँ, सॉरी एक अपार्टमेंट चाहता हूँ। अल मुअज्जिर लदैना शक्कतु जमीला, हमारे पास एक खूबसूरत फ्लैट है अपार्टमेंट है। अल मुस्ताजिर कम गुरफता फी शक्का, कितने कमरे हैं इस अपार्टमेंट में। अल मुअज्जिर फी शक्कती खमसतु गुरफत गुरफा, इस अपार्टमेंट में 5 कमरे हैं। गुरफ अल मुस्ताजिर गुरफ गुरफ, इस अपार्टमेंट में 5 कमरे हैं। अपार्टमेंट में अल मुस्ताजिर पांच जी अल मुस्ताजिर फी अई दौरी शक्का, ये अपार्टमेंट कौन सी मंजिल पर है। अल मुअज्जिर अशक्कतु फी दौरिल खामिस, अपार्टमेंट 5वीं मंजिल पर है द अपार्टमेंट। अल मुस्ताजिर उरीदु मुशाहदत शक्का, मैं चाहता हूं कि ये अपार्टमेंट में देखूं। अल मुअज्जिर तफद्दल उदखुल हाजा बाबा शक्का, प्लीज दाखिल हो जाइए, ये अपार्टमेंट का दरवाजा है। अल मुस्ताजिर हाजी शक्कतुन जमीला, मुस्ताजिर ये अपार्टमेंट खूबसूरत है। ये खूबसूरत अपार्टमेंट है। नेक्स्ट आ जाए कौन है? कोई भी दो आप बंदे आ जाए। एक खान और सौदा मंसूरी। السلام عليكم، وعليكم السلام। أريد شقة من فضلك. لدينا شقة جميلة. كم غرفة في الشقة؟ في الشقة 5 غرف. في أي دور شقة؟ الشقة في الدور الخامس. أريد أريد في مشاهدة شقة أريد مشاهدة في الشقة أريد مشاهدة الشقة. أريد مشاهدة
تفضلي ادخلي، هذا باب الشقة. هذه شقة جميلة. المفردات vocabulary. كل student is vocabulary کو پڑھ لے. جی سر، دور، منزل، جمیلہ، خوبصورت، غرف، کمرہ، کمرے. تفضل، غرف، کمرے، تفضل، پلیز ہوں گا سر، یس پلیز. برائے برائے مہربانی. مہربانی، پلیز، جی، مشاہدہ، دیکھنا، اریدہ، اریدو، چاہنا، میں میں چاہتا ہوں، چاہتا ہوں. جی، الدور الخامس، پانچویں منزل، یدخلو، وہ داخل ہو رہا ہے، ٹھیک سر، صحیح. بابن دروازہ، سل بين الكلمة والصورة المناسبة. وغير اللفظ کو مناسب تصریف سے جوڑیں. جوڑ دیتے ہیں ہم. اريد کو اس کے ساتھ جوڑ دیا. غرف کو کمروں کے ساتھ جوڑ دیا. دور کو منزل کے ساتھ جوڑ دیا. تفضل کو یس پلیز کے ساتھ جوڑ دیا. جمیل کو خوبصورت کے ساتھ جوڑ دیا. مشاہدہ کو دیکھنے کے ساتھ جوڑ دیا. الحوار الثالث تیسرا مکالمہ ہے، تیسرا ڈائلاگ ہے. انظر واستمع واحد. دیکھو اور سنو دونوں. المشتری خریدار. السلام علیکم، آپ پر سلامتی ہو. البائی. وعلیکم السلام، آپ پر بھی سلامتی ہو. ایا خدمہ، میں آپ کی کیا خدمت کر سکتا ہوں. ایا خدمہ، میں آپ کی کیا خدمت کر سکتا ہوں. اریدو، میں چاہتا ہوں. بازا کچھ. الاساس فرنیچر. اریدو بعض الاساس، میں کچھ فرنیچر چاہتا ہوں. ماذا کیا. تریدو آپ چاہتے ہو. لی غرفت النوم، بیڈ روم کے لیے. ماذا تریدو لی غرفت النوم، آپ بیڈ روم کے لیے کیا چاہتے ہو. اريد، میں چاہتا ہوں. سریرن ایک پلنگ. و ستارہ اینڈ اے کرٹن ایک پردہ. میں ایک پلنگ اور ایک پردہ چاہتا ہوں. و ماذا اور کیا. تريد آپ چاہتے ہو. لی کے لیے. غرفت الجلوس لیونگ روم. وماذا تريد لي غرفة الجلوس، اور آپ لیونگ روم کے لیے کیا چاہتے ہو. اريد، میں چاہتا ہوں. اریکہ ایک صوفہ. و سجادہ اور ایک رگ. میں ایک صوفہ اور ایک رگ چاہتا ہوں. وماذا اور کیا. تريد آپ چاہتے ہو. للمطبخ کچن کے لیے، اور آپ کچن کے لیے کیا چاہتے ہو. اريد، میں چاہتا ہوں. فرنن ایک اوون. و سلاجہ ایک فریج. اريد فرنن و سلاجہ، میں ایک اوون اور ایک فریج چاہتا ہوں. وماذا اور کیا. تريد آپ چاہتے ہو. للحمام باتھ روم کے لیے.
और आप बाथरूम के लिए क्या चाहते हो? उरीदू, मैं चाहता हूँ सखानन, एक वाटर हीटर जिसको हम गीजर भी कहते हैं, वो मेरा, और एक शीशा। उरीदू सखाना व मेरा, मैं एक गीजर और एक शीशा चाहता हूँ। हल तुरीदू, क्या आप चाहते हो शयन, आखिर कोई और चीज। हल तुरीदू शयन, आखिर क्या आप कुछ और भी चाहते हो। शुक्रन, शुक्रिया। उरीदू, मैं चाहता हूँ मुशाहदता, देखना, मुशाहदा करना, लसास, फर्नीचर का। शुक्रन उरीदू मुशाहदता लसास, शुक्रिया, मैं फर्नीचर देखना चाहता हूँ। तफद्दल, यस प्लीज, जी क्यों नहीं। الوحدة الثالثة، السكن، الدرس الحادي والعشرون، الحوار الثالث، انظر واستمع. السلام عليكم. وعليكم السلام. أي خدمة؟ أريد بعض الأثاث. ماذا تريد لغرفة النوم؟ أريد سريرا وستارة. وماذا تريد لغرفة الجلوس؟ أريد أريكة وسجادة. وماذا تريد للمطبخ؟ أريد فرنا وثلاجة. وماذا تريد للحمام؟ أريد سخانا ومرآة. هل تريد شيئا آخر؟ شكرا، أريد مشاهدة الأثاث. تفضل. والآن جاء دورك، انظر واستمع وأعد. السلام عليكم. وعليكم السلام. أي خدمة؟ أريد بعض الأثاث. ماذا تريد لغرفة النوم؟ أريد سريرا وستارة. وماذا تريد لغرفة الجلوس؟ أريد أريكة وسجادة. وماذا تريد للمطبخ؟ أريد فرنا وثلاجة. وماذا تريد للحمام؟ أريد سخانا ومرآة. هل تريد شيئا آخر؟ شكرا، أريد مشاهدة الأثاث. تفضل. سودة منصوري. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام، آپ مشتری ہیں؟ عریشہ، جی آپ بائی ہیں، ترجمہ بھی کرنا ہے؟ ترجمہ سٹارٹ کریں. السلام علیکم. وعلیکم السلام. ایا خدمتی، میں آپ کی کیا خدمت کر سکتا ہوں؟ أريد بعض الأثاث. ترجمة. أريد من میں چاہتا ہوں. میں چاہتا ہوں آپ بعد کچھ بعض کچھ بعض اساس سامان. ماذا تريد لغرفة النوم؟
आप बेडरूम के लिए सामान चाहते हैं, आप आप बेडरूम के बेडरूम लिए चाहते हैं। आप बेडरूम के लिए क्या चाहते हो? माजा का मतलब है क्या? उरीदु आप बेडरूम सरीरन, के लिए उरीदु सरीरन वसितारतन, मैं चाहती हूँ बेड एंड सोफा। सितारा मीन पर्दा। सितारा आवाज आप किस कर रही है थोड़ी सी? सितारा का मतलब होता है पर्दा, कर्टेन। पर्दा। ठीक, तो हमारा उर्दू शरीर एक और चाहता हूँ। और लिविंग रूम के लिए क्या चाहते हैं? उरीदु अरीकतन व सज्जादा, मैं चाहता हूँ अरीकतन। एक सोफा, अरीकतन क्या है? सोफा, सोफा एंड और सज्जादा, संजादा कहते हैं रंग को। काली कालीन, ठीक है। सोफा और वमाजा तुरीदु तुरीदु लल मतबाख। और किचन के लिए क्या चाहते हैं? उरीदु फर्नन व सलाजता, मैं चाहता हूँ एक एक ओवन और फ्रिज। ओवन, एक ओवन एक फ्रिज। वमाजा तुरीदु हमाम और वॉशरूम के लिल लिए क्या चाहते हमाम, हैं? वमाजा तुरीदु लिल हमाम और वॉशरूम के लिए क्या चाहते हैं? उरीदु सखानन व मिरातन, मैं चाहता हूँ मैं चाहता हूँ गीजर एंड वमीरातन शीशा। शीशा, मिरातन शीशा। हल तुरीदु शेन आखिर, इसके अलावा कोई चीज चाहते हैं? शुक्रान उरीदु मुशाहदतल असाफी, शुक्रिया। मैं चाहता मैं हूँ फर्नीचर देखना चाहता हूँ। जी, मैं फर्नीचर देखना चाहता हूँ। मैं फर्नीचर देखना चाहता हूँ। तफद्दल, बहुत मेहरबानी। यस प्लीज। आयशा खान, खान आप फर्स्ट स्टूडेंट हैं जिसने कुछ सामान खरीदने। अस्सलाम वालेकुम सलाम। नादिया, जी, आप सेकंड स्टूडेंट हैं, आप दुकानदार हैं। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। आप पूछे ये जुमला अर्जु भी। खिदमत, उरीदु बाज़ अल असास। माजा, व्हाट का मतलब है? माजा तुरीदीना माजा तुरीदीना गुरफतन नौ। ली, फॉर को कहते हैं ली, ली गुरफतिन नौम। उरीदु सरीरन व सितारा। माजा तुरीदु ली गुरफतिल जुलूस। माजा तुरीदीना, क्योंकि ये खातून है। माजा माजा तुरीदु ली गुरफतिल जुलूस। उरीदु अरीकतन व सज्जाद सज्जादा। माजा तुरीदु लिल मतबख। तुरीदीना, खातून को तुरीदीना कहते हैं। जी, तुरी माजा तुरीदीना लिल मतबख।
أريد فرنا وثلاجة. ماذا تريدين للحمام؟ أريد سخنة ومرة. ماذا هل تريدين شيئا آخر؟ هل تريدين شيئا آخر؟ شكرا. أريد مشاهدة الأثاث. تفضلنا. خاتون کو کہتے ہیں تفضلی. تفضلی. ناہید. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام. آپ فرسٹ اسٹوڈنٹ ہیں، ریحانہ آپ سیکنڈ ہیں. سٹارٹ کرو. السلام علیکم. وعلیکم السلام. اي خدمة؟ جی ناہید. جی مجھے، میں نے لیٹ سے جوائن کیا تھا تو دو لائن مجھے ٹھیک سے سنا نہیں میں نے. نو پرابلم، اس کو اپنا دوبارہ سن لینا پھر آگے کر لینا. سودا منصوری. عریشہ. جی آپ سیکنڈ اسٹوڈنٹ ہیں. اسٹارٹ کریں یہاں سے. مس عائشہ. میں اسٹارٹ کروں سر؟ یس. دا فرسٹ کرتے ہیں عائشہ اور ریحانہ آپ دونوں کا لیں. اسٹارٹ کریں آپ دونوں. اسٹارٹ کون کرے گا؟ آپ کریں. جی آپ کریں نا. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. ایا خدمہ؟ سر میں نہیں کر پاؤں گی، میں نے سنا نہیں ہے. مس ریحانہ آپ اکیلے کریں اس پورے ڈائلاگ کو. جی جی ان شاء اللہ. اريد بعض الاساتذه. ماذا تريد؟ ماذا تريد لغرفة النوم؟ لغرفة النوم. لغرفة النوم أريد سريرا وستارا. وماذا تريد لغرفة الجلوس؟ أريد أريكة وسجادة. وماذا تريد للمطبخ؟ أريد فرنا وثلاجة. وماذا تريد للحمام؟ أريد سخانا ومرات. هل تريد شيئا آخر؟ تفضل. أريد مشاهدة الأساس. تفضل.
کسی کا کوئی سوال؟ سر میرا ایک کوسچن تھا. یس میں بول رہی تھی کہ سر جو جملے میں ورڈس آتے ہیں نا, تو ان ورڈس کا پہلے مطلب میننگ بتا دیں یا دیا کرے, کیونکہ نا مطلب ایک دو بار میں وہ چیزیں یاد نہیں ہوتی ہے, تو ایک کلاس میں آپ اس کا میننگ پورا کرا دیں تو زیادہ بیٹر ہوتا. آج میں نے مطلب دو دفعہ بتایا تھا, ہر لفظ کا نا مطلب بھی بتایا تھا اور ہر جملے کی ٹرانسلیشن بھی بتائی تھی. اسٹوڈینٹس آپ لوگوں کو آواز آئی تھی میری اس ٹائم نہیں آئی تھی جب میں نے پورے مطلب اور ترجمہ بتایا تھا؟ آئی تھی سر. آئی تھی. اوکے مسٹر ناہید آپ ریکارڈنگ سن لینا, تو اس میں بھی آپ کو پھر آ جائیں گے سارے مطلب. ٹھیک ہے. اوکے سر. جی سر. میں نے کلاس کا مطلب بھی بتایا, ترجمہ بھی بتایا. جزاک اللہ. صبح صبح جو کلاس ہوتی ہے وہ عربی گرامر کی, وہ نہیں ہوئی تھی آج. کوئی بندہ نہیں تھا کلاس میں, بندہ ہی نہیں تھا بھائی, اس لیے نہیں ہوئی. میں نے جوائن کیا تھا 6:15 بجے. ہم نے 10 منٹ تک بنے انتظار کیا تھا, 9 منٹ بلکہ انتظار کیا تھا, کوئی نہیں آیا تھا. سر ہمارا ٹائم کا بہت پرابلم ہے اس وقت. جی جی نہیں تو ہم ضرور ضرور ہم شامل ہوں. تھوڑا نماز کا بھی ٹائم ہوتا ہے نا. صحیح. میں نے بھی لیو کیا تھا تو جوائن نہیں ہو رہا تھا, تو پھر میں نے بھی لیو کر دیا. صحیح. پونے 6 تک ٹائم رکھ لیں اگر ہو جائے. آپ کو پونے 6 10 6 6:30 بجے دوسری کلاس ہوتی ہے نا, یہ عربک میں دونوں کلاسز کا کلیش ہو جائے گا پھر. سر اس کے علاوہ کوئی ٹائم مینیج نہیں ہو سکتا ہے سر؟ مشکل ہے. صبح کے ٹائم آپ لوگ اٹھنے کی عادت ڈال لیں تو زیادہ بہتر رہے گا. لانگ نہ نہ اٹھنے کی عادت ہے سر الحمدللہ, بٹ میں نے آپ کو بتایا تھا نا اپنا مسئلہ. سر صبح کے پورا قرآن وغیرہ پڑھنا بھی پڑتا ہے تو پھر لیٹ ہو جاتا ہے اس وجہ سے. اگر دوسرا ٹائم ہوتا سر تو بہت مہربانی ہوتی آپ کی. فی الحال پاسبل نہیں ہے, اور بھی کلاس ہے نا سر. جی فی الحال تو نہیں ہو سکتا. اوکے ان شاء اللہ. نیکسٹ اسٹوڈنٹ ہے ہمارے پاس خان. سماء یوم کل. کون سا آپشن ہے؟ پہلا. سماء پہلا. سبیل آباء ولد نذیر. تین. تیسرا. نذیر. چوتھا. اعلم اعلم. ٹھیک ہے. اعلم آباء سماء خلق. تیسرا. خلق. تیسرا. اعلم خالد زوج نذیر. تیسرا. خالد نذیر. نذیر کہتے ہیں ڈرانے والے کو. خالد پہلا آپشن ہے. خالد. چوتھا. بنیا ولد اب وجه. پہلا. ولد ولد. پانچواں. نساء آباء زوج اصحاب. تیسرا. اصحاب.
Nadia. G. Nar. Jannah. Kaun sa option hai? First wala. Ibn. Ibn. Third. Malak. Malak. Fourth wala qalb. غير first ولا غير خير ناس ابن خير first ولا خير خير أهل fifth أهل third عالمين عالمين قرية بيت قرية قرية بيت بيت سكن بيت عالمين عالمين تمام جهان عالمين ثالث تمام جهان عالمين فورث دار ثالث غر بيت قرية بستي قرية شهر غر سكند سون کا کوئی ایشو ہے بيت